مجمع ہے. کچھ لوگ ایسے ہیں جڑے نیندر وچ مصروف ہیں. نیندر وچ اجازت ہے میں قصیدہ سناواں جناب نو. میرا آنگن وہی کمر قد ہے, میرا ماحول کبریائی ہے. میرا آنگن وہی کمر قد ہے, میرا ماحول کبریائی ہے. میرا آنگن وہی کمر قد ہے, میرا ماحول. بڑا پرانا قصیدہ نعت حضور پاک دی. اللہ دا نبی اپنے آنگن دا تعارف کرنے دا پیا. بولو نہ بولو تھوڑا اپنا نصیب سر چا دیکھ بیلو. اللہ دا نبی دا اپنے آنگن دا اپنے سہن دا اپنے بہرے دا تعارف کرنے دا پیا. حسنین شریف این دا پاک نانا جاگی نے علی حسین سر چا وی ان شاء اللہ لطف فارسی دیکھی بیلو. میرا آنگن وہی کمر قد ہے, میرا ماحول کبریائی ہے. باپ ہوں میں بطول عذرا کا, میرا من سب جو مصطفیٰ ہے. نواز حسن حسین میرے جن کے ہونے سے یہ خدا جتے ہیں وہ علی میرا چھوٹا بھائی ہے. بڑی مہربانی, زندہ و سلامت غازی رنگ لاوے اپنے ویر اپنے مسیح کو تھت چائس. اللہ دا نبی اپنے بھرا علی علیہ السلام دا تعارف پہ کرویں دین. متھا چوم کے جناب ابو طالب دے پاک پتر دا اللہ دے نبی جڑ لفظاں دا تعارف کروائے. شیر سناوا دیکھ میں ڈوکی میں بھائی. یہ میرے ساتھ ساتھ رہتا ہے, اس کی تحصیل مرتضائے ہے. بڑی مہربانی ساتھ رہتا ہے, اس کی تحصیف مرتضائے ہے. یہ جلالی ہے میں جمالی ہوں, یہ جلالی ہے میں جمالی ہوں. یہ میرے دل کی دل ربائی ہے, یہ قصیدوں کی شہن شاہی ہے, میری خاطر مدا سرائی ہے. یہ قصیدوں کی شہن شاہی ہے, میری خاطر مدا سرائی ہے. اس کے حصے میں آئی ناد علی, میرے حصے میں نعت آئی ہے. بڑی مہربانی. بہت بڑا عرصہ مکے چ بارشاں نہ ہوئیاں, لوگاں مشورہ کیتا. ایک بندے نوں آکھیا مدینے ٹر جا, تیرا رسول پاک نال رشتہ ہے, تے دعا منگوا بارش آسی. بندہ حضور دے ویڑے چ داخل ہویا, اللہ دے نبی دی زوجہ محترمہ جناب ام حبیبہ جلدی دے نال نبی سردار دا بستر لپیٹیا.
اپنے بابے دے پاس ڈیک کے جڑی گل کیتی ہے شیر سناوا کیویں بھائی اب بابا یہاں سے اٹھ جائے آنے والے ہے جن کا بستر ہے اب بابا یہاں سے اٹھ جائے آنے والے ہے جن کا بستر ہے اور محسوس بھی ذرا نہ کرے اور محسوس جاگی جالو سلو ذرا نہ کرے آپ میں اور نور سرور میں فرق ہے اور انتہائی ہے آپ میں اور نور سرور میں فرق ہے اور انتہائی ہے آپ ایک کافرہ کے بیٹے ہیں یہ محمد کی چار پائی ہے بڑی مہربانی بن گیا بیٹا بن گیا گل سنو میری میرا بچپن تے میں کمبر صاحب نو سنیا پرانے امام بارگاہ چو جڑا اس پاسے آ ہن دربار حسین انہیں گل کیتی ہے علی جعفر علوی دے بعد اٹھے آن تو انہیں گل کیتی ہے پتر قصیدہ رکھنا ہے ایتھے جو زدار اکھن دوبر رڑتے تو معافی نہ مانگ لویں نہیں سمجھے تے میں کوشش کرنا جو صرف ہائی تھانو سنا لوا جی میں تھو پئی تھا نہیں تے حال میرے منگر بیٹھے نے سلوات پڑھو میں تھانو ہا سناواں ہاں ران دی کھان دی کسر بھائی جان میرے کول ہاں ساڈی مجال نہیں مگر لطف لینا ہے جرت نہیں یہ بہت بڑا دربار ہے آجزی دا مقام ہے لطف لینا
دے ولی مدد نبی تاج ولی مدد نبی آپ جا لا فتاج میں لوڑ پیا تاج ولی مومن مولا دلی دراز او وی جناب فضا روایت کریں دی اے مبتول او زراد برتن پئی دھوندی آئی اما حسین دی ستانڈے وی اس بادشاہ دا قصیدہ شروع کیتا ہے جڑت لوگیں سوال کیتے ساری زندگی سندا رہے ہیں کہیں پوچھیا ساڈی کھجور تے ڈوکے کتنے ن پوچھیا میری ڈاہری دیوال کتنے آئے جڑا آج میں جملہ سناؤں زندگی اچ نہ سنیا ہو سیا لوگ کٹھے ہوئے جو اسا مولا دی نماز قضا کروں خدا انہاں کو برباد کرے سامنے آ کے دل یا علی اس نے جیونی دنیا تے نیکیاں کتنیاں تے گناہ کتنے حسنین تے بابے فرمایا کان کھول کے سنو دنیا تے ہک نیکی ہے ہک گناہ ہے حصو کیا لیا انہاں کیا مولا سا سمجھے نہیں وضاحت فرماؤ میرے بادشاہ فرمایا میں علی دی محبت دنا نیکی ہے میں علی دی دشمنی دنا گناہ ہے زندہ سلام بڑی مہربانی بسم اللہ چاچا تھوڑے بچے جی تھوڑے بچے جی میں اما حسین دی استان دے وے ملکہ زنجوبار فتح جو بات سچیاں دی پاک دائی تھوڑی تو میری مرشد زادی روایت کریں دیئے میں بطول ازراد برطن پی دھوندی آئی نالا لے کمریچ کڑوا ہویا جڑا کڑوا ہویا میں برطن چھوڑے اتا ڈٹھا تو میرے مولا دی زلفکار پرواز کریں دی وین دی سن دے بیٹھے ہو زلفکار پرواز کریں دی وین دی آئی ملکہ زنجوبار تلوار دے پاس دے کیا دی میرے مولا دی تلوار کن تیار ایسو کیا لیا ہو جڑا زلفکار جواب لیتا ہے سر چاہ میں شیر سناوا کی میں بھائی آج میں اقرار کرنے آیا جا کے پھر یار کرنے آیا آج میں اقرار کرنے آیا جا کے پھر یار کرنے آیا کر تبا دھیر لا تیرے کو لے آنی پئی عطا جیولے اللہ راضی ہوئی اما حسین دیستہ دیوی بس اکھی واس پہین بسم اللہ اکھی واس پہین ہوگی میرے صدی مجلس بسم اللہ ویر وے پھیر آئے مدر کی میل وائے ویر وے پھیر آئے مدر کی میل وائے ہاتھ ڈکھا اللہ راضی ہوں میں بسم اللہ مر سنا دینا اے علی بادشاہ دی دھی جد کل جعفر زوار پچھیا ای جو علی دی دھی بھرا دا چہلم پہلے کوئی نہ یا کیتا منہ تے ماتم کر کے دیا سجاد اس نو آخ نہ رو آوے جدا پہلا چہلم آیا کوفے دا دربار آئی میں زینب دی ستمی پیشی اللہ راضی ہو بھی بیراد مقتل گائے چاہ کھڑی ہے اوکھے پتھر اٹھا کے بیراد نال کیڑی گال کی تیز بھائی میر میں بھیل رل گئے نے بھیل دیوال کھل گئے نے میر میں بھیل رل گئے نے بھیل دیوال کھل گئے نے کربلا اکھیا میلا شچہم دیئے بس ہو گیا میرے صدا مسائب بھائی جان دے حوالے منبر کرا کافی پڑ گئے میرے سنی شیعہ دوستاں
ماں امیر ہوے یا غریب، ماں وطن تے ہوے یا پردیس، ماں غیر سید زادی ہوے یا سید زادی، ہر ماں دی خواہش ہوندی ہے جو کدا ہی تو او ڈیاں سی جڑا ماں اپنے کو سہرے پیسہ میرے بزرگاں دیاں دے پردے نے اما حسین دی استاں دے وے صدقہ مظلوم کربلا دے دکھاں دا دنیا دا کوئی دکھ نہ ویکھو، پتر جمدا اے تے ماں مٹھا چم چم کے دعائیں منگدی اے تے مٹھا چم چم کیا دی پمیڈا پتر میں کو دیوار دی انتظار اے جو جلدی او ڈی آوے میں گانے بننا، ہر ماں دی حسرت ہوندی اے بھائی او میرا مصائب اے جڑے جوان بھرا میرے بیٹھو، ماں اما دی حسرت سناواں جو ماں دی حسرت کیا ہوندی ہے، آدھا پیا پتر جمال دی شادی تے آئے آئے تے ماں چم دی آئی سیر پا کے اندے سارے سگا ان منے دی ہے گھر رشتہ دار، ذات گواہ آئے آئے آج میں مائے پرنا آئے تے ویچ کربل پوتر کوہا کے اللہ دے مخاطب ہو کے بی بی آدھی میں کو نہیں لبدائی ہاتھ گانے والا ڈٹھے لاش دے ٹکڑے، اللہ راضی ہوئی چاچا دھیان دے پر دوں نہیں لبدائی ہاتھ گانے والا ڈٹھے لاش دے ٹکڑے جاگے ہوگی میرے سید، بسم اللہ میں لاکھ دفعہ میں لاکھ دفعہ تیری ذات گواہی آج میں مائے بھرنا کربل پوتر کوہا کے میں کو نہیں لبدائی ہاتھ گانے والا تلاش دے ٹکڑے جاگے ہاتھ بدی کھڑا ناراض نہیں ہونا اگلا وین سو غریب کربلا جناب قاسم دی لاش رکھی جنجے شولاج قاسم دی ماں دی سردار ملا یتیم سمجھ کے ری میں گھیلا ہے سید واپس آئین پوتر دی لاش چاہ کے گچھڑی ماں دے سم قاسم دی ماں رنی نہیں اس مقام تی آئی جڑی جاتے فضل دا پیو کھڑا ہے المال دے ہاتھ چاہ ہاتھ پائے قاسم دی ماں بی بی آدی استاد موزائیم میں دے بچڑے دا خاک تے سبار دے نالے ذرا گھٹڑی کھول کے ویک تا صحیح شاگرد دی لاش، اللہ را دی ہوئی دنیا دی تیرے ویر دے بعد میں قاسم جی نوی نائی چھو مسلمان